السلام عليكم ومرحبا بكم معنا في قناة إيكوفاين. هذه القناة اللي كتقدم دروس وتمارين في مادة الاقتصاد العام. الموضوع ديال الفيديو لهذا اليوم هو la lecture des indicateurs économiques، وهذا الموضوع عنده علاقة بالسؤال ديال lisez la valeur، بحيث كنحاولوا في ديك لا ليكتور نعطيو واحد المعنى لذاك لانديكاتور، اما انطلاقا من التعريف ديالو او الطريقه اللي اعتمدناها في الحساب ديالو. والاختيار ديال هاد لي زانديكاتور ايكونوميك جا انطلاقا من الاهميه ديال لانديكاتور، وثانيا حيت كيتحط بزاف في الامتحانات الوطنيه. من هاد لي زانديكاتور اللي غادي نشوفو على سبيل المثال ماشي على سبيل الحصر، غادي نشوفو لو بي اي بي، le RNB, le RNBD, la croissance économique, M1, M2, les différents soldes budgétaires, le taux de chômage, le taux d'activité, les PC, le taux d'inflation et autres indicateurs. Idem, awwal indicateur ghadi nbdaw bih huwa le PIB. Donc, kima kanaarfou kamlin, le PIB et permet de mesurer la richesse créée par les agents économiques résidents. يعني هنا الشرط بان ديك لا ريشيس اللي خصها تخلق في هذيك الدوله خص يخلقوها الناس اللي مقيمين في هذيك الدوله، اما يكونوا مغاربه ولا يكونوا دي زيترونجي. دونك غنقولوا بان لا ريشيس كريي بار لي اجون ايكونوميك ريزيدون ماروكان ايترونجي ريبريزونت اون فالور دو، نكتبوا لا فالور او بي، نكتبوا هنا لو بي اون بيريود وهنا نكتبوا لا بيريود. غناخذ واحد ليكزامبل ديال بي اي بي في المغرب في 2018 اللي القيمه ديالو هي 1107 ديال المليار ديال الدرهم. دونك باش نقراو هاد لا فالور غادي نقولو تو سامبلومون بان لا ريشيس كريي بار لي اجون ايكونوميك ريزيدون ريبريزونت اون فالور دو 1107 مليار دو ديرهم او ماروك اون 2018. Le deuxième indicateur les renchoufou, il y a la demande intérieure. Généralement, la demande intérieure, katkoun, mais les dépenses de consommation finale, ou katkoun, mais l'investissement brut. Donc, rangoulou, bien, les dépenses des agents économiques résidents, yani, dimen, hana, chart, diel, ikamal, yano, intérieur, ont bien de consommation finale et de production durable. La production durable, ou l'investissement brut ou l'investissement national représente une valeur de la valeur au pays ou le pays en période ou la période. Nardo l'exemple, on a la demande intérieure fait un autre montage pour le Maghreb, il y a 1023 milliards de dirhams. On dit tout simplement bien les dépenses des agents économiques résidents en biens de consommation finale et de production durable représente une valeur de 1223 milliards de dirhams au Maroc en 2018. La demande extérieure nette, c'est une façon de faire la manière dont on calcule. يعني كناخذوا لا فالور دي زيكسبورطاسيون دي بيان اي سيرفيس وكنقسمنا لا فالور دي امبورطاسيون دي بيان اي سيرفيس. دونك هنا ممكن يكون عندنا جوج الحالات، ممكن تكون القيمه موجبه وممكن تكون القيمه سالبه. دونك ملي كتكون عندنا القيمه موجبه كنقولوا تو سامبلومون بان لي زيشانج اكستيريور اون بيان اي سيرفيس ريبريزونت ان اكسيدون دو وكنكتبوا لا فالور او بي اون وكنكتبوا لا بيريود. الا كانت القيمه سالبه يعني عندنا هنا ان ديفيسيت، كنقولوا تو سامبلومون بان لي زيشانج اكستيريور اون بيان اي سيرفيس ريبريزونت un déficit de كناخذوا لا فالور ولكن ما كناخذوش مع هذيك الاشاره السالبه او كنكتبوا لو بي اون كنكتبوا لا بيريود. ناخذ اكزامبل، جينيرالمون لا دوموند اكسيور نت في المغرب في 2018 هي ناقص 116 مليار درهم. هذيك ناقص كتعني بان ديك لا دوموند اكسيور نت ريبريزونت ان ديفيسيت. دونك غنقولوا بان لي زيشانج اكستيريور اون بيان اي سيرفيس représente un déficit de, donc avec l'échara saliba makanakh de 116 milliards de dirhams au Maroc en 2018.
بالنسبة للانديكاتور ديال لو ار ان بي اللي هو لو ريفوني ناسيونال بروت، اللي خصكم تفهموا بان الفرق بينه وبين البي اي بي، البي اي بي كياخد لا ريشيس كريي بار لي زاجون ايكونوميك ريزيدون، يعني مقيمين في المغرب، يكونوا مغاربه ولا اجانب، الوغ كو لو ار ان بي كياخد لا ريشيس كريي بار لي زاجون ايكونوميك ناسيونو، يعني تكون عندهم لا ميم ناسيوناليتي، سوا يكونوا ريزيدون ولا يكونوا à l'étranger. Donc, en gros, la richesse créée par les agents économiques nationaux, résidents et non résidents, représente une valeur de, la valeur, ou le pays, en la période. Nous avons l'exemple de l'RNB dans le Maghreb 2018, qui est 1,83 milliards de dirhams. En gros, la richesse créée par les agents économiques nationaux représente une valeur de 1083 milliards de dirhams au Maroc en 2018. Benzban, le RNBD, donc tout simplement le revenu national brut disponible. Yani kan nakhdou ma yisamma le revenu dial les agents économiques nationaux. Soit qu'on résident ou la non-résident. Là, on a les revenus primaires, mais les revenus secondaires, c'est-à-dire les transferts. Alors que le RNB, on a tout simplement les revenus primaires. Donc, la lecture d'Yelna, on a le revenu global a enregistré une valeur de, on a la valeur, ou on a le pays, en la période. Exemple, le RNBD 2018 est 1,158 milliards de dirhams. Le revenu global a enregistré une valeur de 1158 milliards de dirhams au Maroc en 2018. Le ENB ou l'épargne nationale brute, tout simplement, le revenu d'Yelna qui n'est pas dépensé. Yani dak le madkhoul d'Yelna, li ma nfaqnach. Angoulo tout simplement, le revenu global non dépensé a enregistré une valeur de, kanktbou la valeur, ou kanktbou le pays, en kanktbou la période. Exemple, l'épargne nationale brute fil Maghreb 2018 huwa 305 milliards ديال الدرهم. Donc angoulo bi anna le revenu global non dépensé a enregistré une valeur de 305 milliards de dirhams au Maroc en 2018. Bensba, le taux d'épargne. L'exemple est que le taux d'épargne, quand on a l'épargne nationale brute, ou quand on a le PIB, ou quand on a le PIB, quand on a le PIB, quand on a l'épargne nationale brute, c'est la richesse créée. Donc, quand on a l'épargne nationale brute représente on a le taux de la richesse créée ou le pays en la période. Exemple, le taux d'épargne dans le Maghreb 2018 est 27,6%. L'épargne nationale brute représente 27,6% de la richesse créée au Maroc en 2018. Le taux d'investissement. Donc, d'abord, la lecture est مرتبطة la formule qui permet de calculer le taux d'investissement. Le taux d'investissement, pour calculer, on prend l'investissement national ou l'investissement brut, ou on divise le PIB ou on divise par 100. Donc, on voit la nisba qui correspond l'investissement national à la richesse créée. Donc, tout simplement, on dit que l'investissement brut représente, on calcule le taux de la richesse créée ou le pays en la période. Exemple, le taux d'investissement dans le Maghreb 2018 est 33,5%. L'investissement brut représente 33,5% de la richesse créée au Maroc en 2018. L'indicateur de l'FBCF est la formation brute du capital fixe. C'est tout simplement un de à la les dépenses, les biens durables.
يعني لي بيان اللي كنحاولوا نستعملهم واحد المده اللي كتجاوز اكثر من سنه. تو سامبلومون نقدروا نقارنوهم بلي زيموبيليزاسيون كوربوريل. في لا ليكتور ديالنا غادي نقولوا بان لي ديبونس اون بيان دورابل اون تون انريجستري اون فالور دو كنكتبوا لا فالور او كنكتبوا لو بي او كنكتبوا لا بيريود. اكزامبل الاف بي سي اف في المغرب في 2018 هو 315 مليار ديال الدرهم. كنقولوا بان لي ديبونس اون بيان دورابل اون تون انريجستري اون فالور دو 315 مليار دو ديرهم au Maroc en 2018. بالنسبة للDCF اللي هما les dépenses de consommation finale. هاد les dépenses de consommation finale اللي كيديروهم هما les ménages ou les administrations publiques ou les institutions sans but lucratif au service des ménages. Donc غادي نقولو les dépenses de consommation finale des ménages, des administrations publiques et des institutions sans but lucratif au service des ménages ont enregistré une valeur de la valeur ou le pays en la période. Exemple, DCF 2018 au Maroc, il y a les dépenses de consommation finale des ménages, des administrations publiques et des institutions sans but lucratif au service des ménages ont enregistré une valeur de 852 milliards de dirhams au Maroc en 2018. La capacité ou besoin de financement. Donc, on a qu'un haoulon chouf ou l'épargne nationale brute les dégagés tout simplement. Il a généré les transferts nets en capital. Est-ce qu'ils sont suffisants tout simplement pour financer l'investissement national? Donc, on a qu'un deux cas. لو كان الاولاني هي ان لا فالور تكون عندنا بوزيتيف في هذه الحاله كنقولوا عندنا اون كاباسيتي. دونك لا كاباسيتي دو فينانسمون ا انريجستري اون فالور دو كنكتبوا لا فالور او كنكتبوا لو بي او كنكتبوا لا بيريود. ممكن يكون عندي هذيك لا فالور نيجاتيف في هذه الحاله اون ديجاج ان بيزوان كنقولوا بان لو بيزوان دو فينانسمون ا انريجستري اون فالور de كنكتبوا لا فالور او كنكتبوا لو بي او كنكتبوا لا بيريود. عندنا واحد ليكزامبل. دونك فاش شتينا نحسبوا داك الانديكاتور في 2018 في المغرب لقينا كيساوي ناقص 66 مليار ديال الدرهم. يعني تو سامبلومون هنا بان هذاك الانديكاتور الى ديجاجي ان بوزوان. دونك غنقولوا لو بوزوان دو فينونسمون a enregistré une valeur de 66 milliards. Donc, on a vu que l'Ishara saliba de 66 milliards de dirhams au Maroc en 2018. Les revenus et transferts nets extérieurs. On a vu les revenus de la propriété ou les transferts courants. Donc, les revenus et transferts nets extérieurs, la alaqa bach ki tahsbou, huma les revenus et transferts reçus du reste du monde, qu'on nomme les revenus et transferts versés au reste du monde. Là, on peut avoir deux cas. On peut avoir la prime moujaba, qui veut dire que le Maghreb, donc les revenus et transferts qu'il a reçus, plus que les revenus et transferts qu'il a versés. Donc, les revenus et transferts reçus du reste du monde excèdent, c'est-à-dire sont supérieurs, donc excède ce versé au reste du monde de la valeur ou le pays ou la période. Il est quand le prima saliba, les revenus et transferts versés au reste du monde, les revenus et transferts reçus du reste du monde. Donc les revenus et transferts versés au reste du monde excède ce reçu du reste du monde de la valeur. Et là, on a la valeur بالإشارة, on a la valeur بدون إشارة au pays en la période. Exemple, j'ai nassou les RTN, les revenus transferts nets extérieurs, fait une autre chose, le Maroc, le Kinaom, qui est 51 milliards de dirhams. Yani, on a le prix moujaba. Yani, on a le Maroc, donc les revenus et transferts qu'il a reçus, comme les revenus et transferts qu'il a versés. Les revenus et transferts reçus du reste du monde excèdent ceux versés au reste du monde de 51 milliards de dirhams
au Maroc en 2018. بالنسبة لM1 كنعرفو بأن M1 داخل في ليزاغريغان مونيتير. دونك هنا باش نديرو لا ليكتور ديال M1 خصنا نعرفو ماش كيتكون. دونك كيتكون من لا سيركولاسيون فيدوسيير وكيتكون من لا موني سكريبتورال. دونك غادي نقولو la circulation fiduciaire et la monnaie scripturale ont enregistré une valeur de, كنكتبو la valeur ou كنكتبو le pi ou كنكتبو la période. ناخدو l'exemple ديالنا M1 في المغرب في 2018 هي 858.7 مليار ديال الدرهم. دونك كنقولو بان la circulation fiduciaire et la monnaie scripturale ont enregistré une valeur de 858.7 milliards de dirhams au Maroc en 2018. بالنسبة ل M2 كنعرفو بأن M2 كتكون من M1 وكتكون من لي بلاسمون أفو وكنعرفو بأن M1 كتكون من لا سيركولاسيون فيدوسيير ولا موني سكريبتورال. دونك غادي نقولو لا سيركولاسيون فيدوسيير لا موني سكريبتورال اي لي بلاسمون أفو أونت أنغوجيستخي أون فالور دو كنكتبو لا فالور أو كنكتبو لو بي أو كنكتبو لا بيريود. ناخد واحد ليكزومبل M2 في 2018 كتساوي 1017.7 مليار ديال الدرهم. دونك غنقولو لا سيركولاسيون فيدوسيير لا موني سكريبتورال اي لي بلاسمون افو اونت انرجستري اون فالور دو 1017.9 مليار دو ديرهم او ماروك اون 2018. بالنسبه لو سولد اوردينير كناخدو في الحساب ديالو لي روسيت اوردينير وكنقصو منهم لي ديبونس اوردينير. دونك هنا ممكن نلقاو جوج الحالات، ممكن يكون هاد لو سولد اوردينير موجب وممكن يكون سالب. الا كان موجب يعني ان هاد لو سولد اوردينير ديالي عطاني واحد ليكسيدون واحد الفائض، كنقولوا بان لو سولد اوردينير ا انرجستري ان اكسيدون دو كنكتبوا لا فالور او كنكتبوا لو بي او كنكتبوا لا بيريود. كاينه ان دوزيام ليكتور فاش كيكون عندي هاد لو سولد اوردينير موجب يعني ان لي روسيت اوردينير ديالي كبر من لي ديبونس اوردينير. كنقولوا لي روسيت اوردينير اكسيد لي ديبونس اوردينير دو كنكتبوا لا فالور او كنكتبوا لو بي او كنكتبوا لا بيريود. في الحاله الثانيه فاش كيكون عندي هاد لو سولد سالب يعني عندي ان ديفيسيت، كنقولوا بان لو سولد اوردينير a enregistré un déficit de la valeur هنا نتابوليها كنكتبوها بدون إشارة أو كنكتبو لو بي أو كنكتبو لا بيريود. ولا كنلقاو بأن لي ديبونس أوردينير ديالي في هاد الحالة كبر من لي روسيت أوردينير، كنقولو بأن لي ديبونس أوردينير إكسيد لي روسيت أوردينير دو كنكتبو لا فالور ديما ديك لا فالور كنكتبوها موجبة أو لو بي أو بيريود. ليكزومبل اللي غناخدو هنا هو لو سولد اوردينير في المغرب في 2019 اللي هو 28 مليار ديال الدرهم. كنقولو تو سامبلومون بان لو سولد اوردينير ا انرجستري ان اكسيدون دو 28 مليار دو ديرام او ماروك ان 2019. ولا تو سامبلومون غنقولو لي روسيت اوردينير اكسيد لي ديبونس اوردينير دو 28 مليار دو ديرام او ماروك ان 2019. Un autre solde budgétaire, c'est le solde du budget général de l'État, hors recettes d'emprunt et hors amortissement de la dette publique à moyen et à long terme. Puisque c'est un solde, qu'on a fait ce qu'on appelle le solde ordinaire, ou qu'on a fait les dépenses d'investissement. Il y a un état qui est un moujab, ou qui est un salib. Donc il y a un moujab. Donc avec le solde, il a généré ou l'a حقق ليا واحد l'excédent. كنقولوا le solde du budget général de l'État hors recettes d'emprunt et hors amortissement de la dette publique à moyen et à long terme a enregistré un excédent de كنكتبوا la valeur ou كنكتبوا le PI ou كنكتبوا la période. ممكن تكون la valeur négative. في هذه الحالة هذاك le solde حقق ليا un déficit. كنقولوا le solde du budget général de l'État hors recettes d'emprunt et hors amortissement de la dette publique à moyen et à long terme a enregistré un déficit de la valeur بدون إشارة au pays en la période. L'exemple, le solde du budget général hors recettes d'emprunt et amortissement de la dette 2019 هو ناقص 63.6 مليار ديال الدرهم
يعني الإشارة سالبة، يعني أن لو سولد عندي إلي ديفيسيتير. كنقول لو سولد دو بودجي جينيرال دو ليتا اور امبرون et hors amortissement de la dette publique à moyen et à long terme a enregistré un déficit de la valeur de 63,6 milliards de dirhams au Maroc en 2019. On un troisième solde budgétaire, le solde du budget de l'État hors recettes d'emprunt et hors amortissement de la dette publique à moyen et à long terme. Le solde est un مختلف على الاولاني، لان هذا لو سولد دو بيدجي دو ليتا كنزيدو فيه لو سولد ديال لي سيغما ديال لي سيرفيس ديتا جيري دون مانيير اوتونوم، وكنزيدو فيه لي سولد ولا لو سولد ديال لي سي اس تي لي كونت سبيسيو دو تريزور. تا هو ممكن تكون عنده قيمه موجبه وممكن تكون عنده قيمه سالبه. فاش كتكون القيمه موجبه كنقولوا بان لو سولد ديال بيدجي دو ليتا في هذه الحاله الي ال ريبريزونت ان اكسيدون. كنقولوا لو سولد du budget de l'État hors emprunt et hors amortissement de la dette publique à moyen et à long terme a enregistré un excédent de la valeur ou le PIB en la période. Il y a quand le climat saliba, le solde atteint un déficit. Donc le solde du budget de l'État hors emprunt et hors amortissement de la dette publique à moyen et à long terme a enregistré un déficit de la valeur au pays en la période. Exemple, le solde du budget de l'État hors recettes d'emprunt et amortissement de la dette publique à moyen et à long terme en 2019 au Maghreb est ناقص 62.7 مليار ديال الدرهم. يعني الاشاره هنا اشاره سالبه، يعني ان لو سولد هنا est un solde déficitaire. Donc le solde du budget général de l'État hors emprunt et hors amortissement de la dette publique à moyen et à long terme a enregistré un déficit de 62,9 milliards de dirhams au Maroc en 2019. Le quatrième solde, le besoin en capacité brute de financement du budget de l'État. Le solde est le budget de l'État hors recettes d'emprunt et amortissement de la dette publique à moyen et à long terme. Ou l'amortissement de la dette publique à moyen et à long terme. يعني ممكن يكون عندي جوج الحالات، ممكن يكون موجب وممكن يكون سالب. في الحاله ديالي الا كان موجب دونك هنا il s'agit d'une capacité. كنقولوا بان la capacité brute de financement du budget de l'état a enregistré une valeur de كنكتبوا la valeur ou كنكتبوا le PIB ou كنكتبوا la période. ولا كان سالب يعني هنا il s'agit d'un besoin. كنقولوا le besoin brut de financement du budget de l'état a enregistré une valeur de, كنكتبوا la valeur ولكن بدون إشارة au pays en période. كنكتبوا هنا la période. Donc l'exemple ديالنا le besoin en capacité brute في 2019 في المغرب هي ناقص 102.1 مليار ديال الدرهم. Donc بما أن عندي الإشارة سالبة دونك هنا عندي un besoin. Donc كنقولوا بأن le besoin brut de financement du budget de l'État a enregistré une valeur de 102,1 milliards de dirhams au Maroc en 2019. Le dernier solde budgétaire, les voit le besoin aux capacités résiduelles de financement du budget de l'État. Yani kanakhdo dak le besoin aux capacités brutes de financement du budget de l'État li yalla hasbna ou kanzidou le les recettes d'emprunt. Donc ta mumkin ikoun moujab ou mumkin ikoun salib. Donc il a kan moujab, donc hna il s'agit d'une capacité. Kangolo bi anna la capacité résiduelle de financement du budget de l'État a enregistré une valeur de, كنكتبو la valeur ou كنكتبو le PIB ou كنكتبو la période. Il y a quand la valeur elle est négative, donc là, il s'agit d'un besoin. كنقولو le besoin résiduel de financement du budget de l'État a enregistré une valeur de, كنكتبو هنا la valeur بدون إشارة au PIB ou كنكتبو la période. Exemple, le besoin en capacité résiduelle en 2019, il y a moins 25,9 milliards de dirhams. يعني أن القيمة هنا سالبة. Donc هنا il s'agit d'un besoin. كنقولوا le besoin résiduel de financement du budget de l'État a enregistré une valeur de 25,9 milliards de dirhams. Donc هنا كتشوف بأن كتبنا 25.7 مليار بدون إشارة au Maroc en 2019.
بالنسبه للطو دو شوماج الا طلبوا منكم تقراو خصكم تعرفوا لا فورمول دونك ناخذوا لي شومور ولا لا بوبولاسيون اون شوماج وكنقسموهم على لا بوبولاسيون اكتيف اجي دو 15 ans اي بلس دونك في لا ليكتور ديالها خص تاخذوا داك لو طو اللي تعطاكم تقراو de la population active âgée de 15 ans et plus est en chômage au pays en la période. Donc, on a deux exemples. Exemple 1, le taux de chômage au Maroc en 2018 est 9,8%. Donc, à chaque fois, on a 9,8% de la population active âgée de 15 ans et plus est en chômage au Maroc en 2018. Un deuxième exemple, les le taux de chômage urbain. Il y a les kin film d'ina, fait une autre montage, les warba tâche facile à juge filmia. Je n'aurai un goulouna, un bi en arba tâche facile à juge filmia. De la population active urbaine, melo, est en chômage au Maroc en 2018. بالنسبة لوطو داكتيفيتي في الكالكول ديالو كناخدو لا بوبولاسيون اكتيف اجي دو 15 اي بلس وكنقسمو على لا بوبولاسيون توتال وكنضربوهم في 100 دونك في لا ليكتور ديالو كتاخدو داك لوطو داكتيفيتي دو لا بوبولاسيون توتال مالهم 100 ديزاكتيف او كنكتبو هنا لو بي اون كنكتبو لا بيريود اكزومبل لوطو داكتيفيتي في المغرب في 2018 هو 46.2% يعني غنقولوا بان 46.2% ديال لا بوبولاسيون توتال مالهم سون ديزاكتيف او ماروك اون 2018 بالنسبه لا ليكتور ديال لي بي سي اللي هي لانديس دي بري لا كونسوماسيون كما كتعرفوا لي بي سي كيحسب ليا ليفولوسيون او التطور ديال لو نيفو جينيرال دي بري لا كونسوماسيون في واحد السنه بارابور لواحد لاني دو باز ديما هنا فاش يطلبوا منكم ديروا لا ليكتور ديما تنقصوا منه 100 دونك الا لقيتوا بان لي بي سي ناقص 100 اكثر من صفر كنقولوا بان لو نيفو جينيرال دي بري ا لا كونسوماسيون ا اوغمونتي دو وكنديروا لا ديفيرونس بين لي بي سي و 100 يعني الفرق بيناتهم او كنكتبوا هنا لو بي اون كنكتبوا لا بيريود وهنا كنديروا بارابور ا لاني دو باز 2006 بحالتي الا كان لي بي سي ناقص 100 صغر من صفر كنقولوا بأن لو نيفو جينيرال دي بري ا لا كونسوماسيون ا ديمينيي دو وكناخدو ديك لا ديفيرونس بين لي بي سي وبين 100 كناخدوها مع واحد الاشاره موجبه داكشي باش درت هنا القيمه المطلقه او بي كنكتبو اون بيريود بارابور ا لاني دو باز 2006 هنا ليكزامبل خدينا لي بي سي في 2018 لقينا هو 120.1 دونك شنو درنا درنا 120.1 نقصنا منه 100 لقينا هو 20.1% وكنلقاو بان 20.1% كبر من صفر دونك كنقولوا بان لو نيفو جينيرال دي بري ا لا كونسوماسيون ا اوغمونتي دو 20.1% او ماروك اون 2018 بار رابور ا لاني دو باز 2006 بالنسبه لا ليكتور ديال لي بي سي اليمونتير يعني لانديس دي بري ا لا كونسوماسيون دي برودوي اليمونتير هاد لانديس كيحسب ليا ليفولوسيون ديال لو بري مويان ا لا كونسوماسيون دي برودوي اليمونتير اذا ملي كنبغيو نديرو لا ليكتور ديال لي زانديس كنقصو منهم 100 كيكونوا عندي جوج ديال الحالات الحاله الاولى هي لي بي سي ناقص 100 كبر من صفر يعني عدد موجب يعني ديك لا ديفيرونس عطاتني عدد موجب يعني تو سامبلومون كاين عندي واحد الزياده كنقولوا لو بري مويان ا لا كونسوماسيون دي برودوي اليمونتير ا اوغمونتي دو اذا القيمه باش تزاد هي داك الفرق اللي كاين بين لي بي سي وبين 100 او بي ومورا كندير اون بيريود بارابور ا لاني دو باز 2006 الحاله الثانيه فاش كنلقاو لي بي سي ناقص 100 صغر من صفر تو سامبلومون غنلقاو عدد سالب يعني هنا عندي واحد ما يسمى بواحد النقصان ولا واحد التراجع كنقولوا لو بري مويان ا لا كونسوماسيون دي برودوي اليمونتير ا ديمينيي يعني ديك الاشاره السالبه اللي لقينا كتعني بان داك لو بري نقص ا ديمينيي دو بشحال نقص هي ديك الفرق اللي كاين بين لي بي سي وبين 100 هنا كندير بين القيمه المطلقه يعني كناخذو بدون اشاره يعني ديك الاشاره السالبه ما كناخذوهاش او بي اون بيريود بارابور ا لاني دو باز 2006 اكزامبل خدينا لي بي سي اليمونتير في 2018 في المغرب لقيناه هو 128.3 درنا 128.3 نقصت منه 100 عطاني 28.3% وهذا العدد كبر من صفر يعني تو سامبلومون عندي واحد الزياده
غنقول بأن لو بري مويان على لا كونسوماسيون دي برودوي اليمونتير ا اوغمونتي دو 28,3% او ماروك en 2018 par rapport à l'année de base 2006. بالنسبة la lecture ديال لي PC non alimentaire اللي هو l'indice des prix à la consommation non alimentaire, la lecture ديالو بحالها بحال la lecture ديال لي PC alimentaire. Donc حتى هو كيحسب ليا l'évolution ديال le prix moyen à la consommation des produits non alimentaires entre واحد l'année et l'année de base 2006. Donc عندنا جوج ديال الحالات. الحالة الأولى فاش يكون لي بي سي ناقص 100 كبر من صفر، تو سامبلومون هنا عندنا واحد الزيادة كما قلنا، كنقولوا لو بري مويان à la consommation des produits non alimentaires a augmenté. بشحال تزاد؟ تزاد ديك لا ديفيرونس اللي هي الفرق بين لي بي سي وبين 100. دونك او بي كنديروا هنا لو بي فاش كاينين en période يعني السنة فاش حسبنا داك لي بي سي par rapport à l'année de base 2006. الحالة الثانية فاش يكون لي بي سي ناقص 100 صغر من صفر، تو سامبلومون عندي عدد سالب، يعني هنا عندي واحد التراجع. دونك غادي نقولوا بأن لو بري مويان à la consommation des produits non alimentaires a diminué، يعني ديك الإشارة السالبة هي اللي عطاتني داك لو فيرب a diminué دو بشحال نقص، كندير لي بي سي ناقص 100 هو يعطيني عدد سالب، مي انا غادي ندير القيمه المطلقه باش ناخذ هذيك الاشاره الموجبه ديال داك الفرق او بي اون بيريود بارابور ا لاني دو باز 2006. ناخذ دو زيكزامبل، ليكزامبل الاولاني هو لي بي سي نون اليمونتير في 2018 اللي هو 113.8. دونك درنا 113.8 ناقص 100 لقيت 13.8%، وهذا العدد كبر من صفر. إذن غنقولو تو سامبلومون بأن لو بري مويان à la consommation des produits non alimentaires a augmenté. إذن بشحال تزاد؟ زاد 13.8% au Maroc en 2018 par rapport à l'année de base 2006. L'exemple 2 غناخد لي بي سي ديال لا كومونيكاسيون، هذا سيت ان سيرفيس داخل في لي بي سي نون اليمونتير في 2018 بالمغرب اللي هو 59.4. إذن كناخد 59.4 ديما لانديس. إذا كان عندكم نقصوا منه 100، في هذه الحالة من نقصنا 59.4 نقصنا منها 100 لقينا ناقص 40.6%، وهذا العدد سالب. هذاك العدد السالب كيعني بأن عندي واحد التراجع ولا واحد النقصان في القيمة ديال داك لو بخي مويان ديال اش ديال لا كومونيكاسيون. دونك غنقولوا لو بخي مويان à la consommation de la communication a diminué de 40,6%، يعني إلى خديت القيمة المطلقة ديال ناقص 40.6% كتعطينا 40.6% او ماروك اون 2018 باغ رابور à l'année de base 2006. بالنسبة لو تو دانفلاسيون اللي كيحسب ليا لا فارياسيون ديال لي بي سي في واحد لاني باغ رابور à l'année précédente. دونك تا هو كيحسب ليا ليفوليسيون ديال le niveau général des prix à la consommation entre l'année n ou l'année li qbel benha. Donc kikun عندي حتى هو فيه جوج ديال الحالات. الحاله الاولى فاش كيكون داك لو طو دانفلاسيون بوزيتيف، تو سامبلومون كنقولوا بان le niveau général des prix à la consommation a augmenté de، وكنكتب داك لو طو au pays en période par rapport à l'année précédente. كما كتشوفوا هنا لو طو دانفلاسيون في القراءه ديالو راه كيشبه بزاف القراءه ديال لي بي سي، غير لو طو دانفلاسيون كنحسبوه بارابور لاني بريسيدونت، الوغ كو لي بي سي كنحسبو ديك ليفولوسيون بارابور ا لاني دو باز 2006. الحاله الثانيه فاش كيكون عندي لو طو دانفلاسيون نيجاتيف كنقولوا بان لو نيفو جينيرال دي بري ا لا كونسوماسيون ا ديمينيي دو، وكنكتبو داك لو طو ديالنا او بي اون بيريود بارابور ا لاني précédente. ناخذ واحد ليكزامبل اللي هو لو طو دانفلاسيون في المغرب في 2018 لقيناه هو 1.9%. كنقولوا تو سامبلومون بان لو نيفو جينيرال دي بري ا لا كونسوماسيون ا اوغمونتي دو 1.9% او ماروك اون 2018 بارابور ا 2017. هنا انتبهوا معايا مزيان، في 2018 بارابور 2017، الوغ كو فاش كنقراو لي بي سي كنقولوا بارابور ا لاني دو باز 2006. بالنسبة لا كرواسونس ايكونوميك، هاد لانديكاتور كيحسب ليا ليفولوسيون ديال لو بي اي بي كونستون ولا لو بي اي بي اون فوليوم اونتر
واحد لاني ان وواحد لاني ان موانز ان، يعني بين واحد العام والعام اللي قبل منه. دونك هاد لا كرواسونس ايكونوميك ولا لو طو دو كرواسونس ديال لو بي اي بي اللي هو تو سامبلومون هي واحد لا فارياسيون انويال ديال لو بي اي بي كونستون. دونك كيكون عندي دو كا، الا كان عندي داك لو طو دو كرواسونس ديال بي اي بي اللي بوزيتيف، كنقولوا بان لا ريشيس كريي par les agents économiques résidents a augmenté de le taux de croissance du PIB, il y a la croissance économique, ou le PIB en période saine par rapport à l'année précédente. Le taux de croissance il est négatif, quand vous voyez que le PIB ou la richesse créée par les agents économiques résidents a diminué de le taux de croissance économique au pays en période par rapport à l'année précédente. Nous avons un exemple. Il y a la croissance économique fait notre montage sur le Maghreb, qui est 4,8%. Tout simplement, quand vous voyez la richesse créée par les agents économiques résidents a augmenté de 3% au Maroc en 2018 par rapport à 2017. L'indice simple. L'indice simple généralement permet de mesurer l'évolution de la grandeur économique, ممكن تكون PIB, ممكن تكون revenu national brut disponible, ممكن تكون épargne nationale brute, ممكن تكون M1, ممكن تكون M2. Donc elle permet de mesurer l'évolution de la grandeur économique entre deux périodes, fois la période T par rapport à la période de base ou là de référence. Donc, هنا في la lecture, ça dit maintenant que l'indice on consomme numia. إذا كيكون عندي جوج ديال لي كا، لو كا الأولاني فاش كيكون لانديس ناقص 100 كبر من صفر، كنقولو تو سامبلومون بأن ديك لا غروندور إيكونوميك أ أوغمونتي دو، إذا بشحال تزاد، تزاد ديك لا ديفيرونس اللي كاينة بين لانديس وبين 100 أو بي أون بيريود باغابوغ أ لاني دو باز. الحالة رقم جوج فاش يكون لانديس ناقص 100 صغر من صفر، يعني عنده واحد القيمة سالبة. كنقولوا بان ديك لا غروندور ايكونوميك ا ديمينيو نقصت، يعني ديك الاشاره السالبه هي تما كيجي داك لو فيرب دونك ديمينيي، والقيمه باش نقص هي ديك لا ديفيرونس بين لانديس وبين 100، هي غتعطيني قيمه سالبه. دونك انا غندير القيمه المطلقه باش ناخذ واحد القيمه موجبه، دونك او بي اون بيريود بارابور ا لاني دو باز. هنا غنحاول ناخذ دو زيكزامبل، سيتادير ان اكزامبل بور شاك كا. دونك ليكزامبل 1 خدينا لانديس ديال الـ PIB في 2018 اللي هو 119.6، وهنا عطاونا لاني دو باز 2014. دونك كناخدو 119.6 وكنقصو منها 100، عطاني 19.6%، يعني عندي قيمة موجبة. غنقول بأن الـ PIB ولا لا ريشيس كري باغ لي زاجون ايكونوميك ريزيدون أ أوغمونتي دو 19.6% أو ماروك أون 2018 بارابور أ لاني دو باز 2014. L'exemple de l'Iran Nakhdo ou l'indice de l'épargne nationale brute fait le fait notre montage de 8,9%. L'année de base est 2017. Et dans le 8,9%, on a un taux de 1,3% l'épargne nationale brute a diminué de 1,3% au Maroc en 2018 par rapport à 2017.
كنشكركم على حسن التتبع ديالكم، ما تنساوش تدعمونا باللايك ديالكم وتبارطاجيو الفيديو مع صحابكم، ولا عندكم شي تساؤل خليوه لينا في لي كومونتير.